اللہ الرحمن الرحیم. بھائی جان دندا جوٹا ہے, سیل کرنا ہے, نیلی دا ہے پیور. تحصیل ملک وال, ضلع منڈی باول دین. ملک وال نال پنڈ ہے, اتھے لوکیشن ہے جی اتھوں دی. نمبر ہے 0342-84-27-422. جس بھائی لینا ہوئے رابطہ کر سکتا ہے. اس دی ڈیمانڈ ہے جناب 2,75,000. مہربانی.